السلام علیکم کلیں راج و منی برات و دوست و بانکیں گوہاراں، شمارا چہ منی نیمگا پر مہریں سلام۔ اللہ شمارا وش سلامت کنات۔ دلا گو مرچی یک ویڈیو بنائیں اوست ویلفیئر آرگنائزیشن واسطہ کہ آئی توکا سنگت گوہار یک شریں وڑیا کارایاں پہ بلوچ قوما، ہما بزگ و گریب و لاچارانی واسطہ کہ آیانا ہچ وڑیں دزرس نیست پہ وتی علاج و پہ وتی دوائی و پہ وتی ہما ہرچہ کہ بیماری سرا بنت، آ وڑیں ہچ وڑیں دزرس نیست۔ گڑا اوست ویلفیئر آرگنائزیشن ءَ آیانا دزگرگ ءِ ذمہ داری وتی سرا زرتا۔ ما اوست آرگنائزیشن ءِ کلیں سنگتانی، کلیں گوہارانی گوں دل ءِ جہلانکی ءَ منت ءَ گریں کہ اے وڑیں یک دوری ءِ توکا کہ کس کسی نہ ایں، آ ہما مردمانی علاج ءَ کنگ ءَ ایں کہ آیانا ہچ وڑیں دزرس نیست ایں۔ اور بایدگیں ما شما بلوچ قوم ہرچی کہ اللہ ءَ مارا گنجائش داتا، ہر انچو مئے دستا بوت کن، بایدگیں ما اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ہمراہداری بکنیں، گوں مایاں ہم کوپگ ببیں، گوں مایاں ہمدست ببیں۔ گڑا اے آرگنائزیشن یک شریں وڑیا، یک ہما وڑا کہ ہمانی دل گوشی، ہما وڑا وتی بیمار، وتی بزگ، وتی لاچارانی علاج ءَ یک شریں وڑیا کرت کناں۔ شاباشیں اے سنگتانا کہ اشانا سالیا چہ برز بی، ہنو قریباً سالے و ہپت ہشت ماہ بی کہ اے کار ءِ توکایاں، اے ہمے بیماراں دست گرگایاں کہ ہچ وڑیں دزرسش نیست، ہچ وڑیں مالی آ وڑیں امکانش نیست، بلے ایشش دست گرگایاں، آیاں برگایاں، علاج کنگایاں، ڈاکٹرانی کرا پیش دارگایاں۔ اشانی بایدگیں ما شما اشانی ہمراہداری ءَ بکنیں۔ اور اشانی توکا ہچ ای وڑیں پرک نی کہ ای کجا علاقہ گی، کجا شہر گی، یا کہ اسپیتی سیاہ، چوشیں ہچ وڑیں پرک نی۔ ایسا بلوچی، مسکینے، غریبے، آ چا ہر کجا علاقہ تعلق بداری، چا ہرچ وڑینی بی بی، چا ہرچ طبقہ گی بی بی، آ اشانی کرا کہ گڑا ای پہ یک شریں وڑے آرا دست گراں۔ ای ہما وڑی اشرا شریں وڑے دست گپت کناں، ہما کہ ما شما اشانی ہمراہداری بکنیں شریں وڑیا۔ نو اے مئے شمئے ذمہ داری بنی، اے ہمینچو کہ اللہ مارا توفیق داں، ہمینچو کہ مئے حیثیت گنجائش بی، باید کہ ما اشانی ہمراہداری بکنیں۔ گڈ سرا ما وتی گپانی گونڈ داریں۔ اللہ شمارا سلامت بکن۔ باید کہ ما گوں اے سنگتاں ہمراہداری بکنیں، اشانی مدد بکنیں۔ ما اشانی مدد کنگا نہ ایں۔ اگاں ما حقیقت ءَ بچاریں، ما ہما غریب ءِ مدد ءَ کنیں کہ آرا ہچ وڑیں دزرس نیست ایں۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ سلامت باتے، اللہ شمارا سلامت بکن، چہ بیماری و مصیبت چہ ہر وقت دور باتے۔